علیکم دوستو، بھائیو، بزرگو، سوہݨے سڄݨو، پیارے مترو، امید کرنا سارے خیریت نال ودے ہوسن۔ تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے وے حماد سرائیکی۔ تے جیویں کہ ساراں کوں پتہ ہے، ڈیزل پٹرول تاں کہیں دی غریب دی پہنچ وچ نہیں رہیا۔ تاں بہترین کم کرݨ واسطے ہݨ ولا اوہے کم شروع تھی ڳئے ہن منڈیاں دے وچ۔ تے عوام کھوتے ریڑھیاں کوں زیادہ کول زیادہ گھنݨ لڳ ڳئی ہے۔ تاں ہݨ انہاں نال ڳالھ کرینے ہیں، انہاں دے ریٹ پچھدے ہیں۔ تے ہک بندہ تاں وچ بندر دا ٻچہ وی، بندر گھدی ودا ہے۔ او پتہ نہیں کیوں گھدی ودا ہے، اوندے نال وی ڳالھ کریندے ہیں۔ تے اے تساں ݙیکھدے پئے ہوسو، بڑے خطرناک قسم دے کھوتے وی اتھاں کھڑے ہن، کھوتیاں وی کھڑیاں ہن۔ تہاکوں پتہ ہے جیڑھی ہوندی ہے، بھا تے کپاہ ہک جاہ تے نہیں رہ سڳدی۔ اے کوشش کریندے کھڑے ہن بھا تے کپاہ کوں ہک جاہ تے رکھݨ دی۔ ہݨ انہاں نال ڳالھ کرینے ہیں، ݙیکھاں انہاں دے ریٹ کے ہن، کھوتیاں دے، کھوتاں دے تے ریڑھیاں دے۔ ٻیٹھے ہن میݙے سوہݨے بھرا، کیسے ݙیکھدے ٻیٹھے وے لالا او؟ اے ٻدھی ٻیٹھے ہن۔ ایندا مالک کتھاں ڳئے لالا؟ کھوتی ریڑھی توں ویچݨ آیا کھڑا۔ ہاں۔ تے اے نال بندر ہے، بندری ہے؟ بندری ہے۔ مادی ہے۔ ہاں۔ اے نال کیوں گھدی کھڑے؟ ایکوں کاں کوں ٹنڈواوݨا ہے۔ کھوتی مکدی کھڑی ہے، لالا 6000 آکھدا ہے تے بھائی 3000 آکھدے ہن۔ اے ٹیٹاں دا وی ݙر تھیندا ہے۔ چٹی کھوتی کھڑی ہے پروں۔ پٹرول ڈیزل دے بارے کیا؟ پھیری کریندے ہیں، اساں ٻہوں بزی ہیں، ٻہوں تنگ ہیں۔ اچھا۔ پٹرول توں۔ اساں پھیری کیسے دی کریندے؟ اے برتن تھاں وچیندے ہیں، 100 روپے والا سیٹ، 80 ݙیندیاں تریمتیں، تے ٻہوں ذلیل ہیں۔ اچھا۔ خوار ہیں، لاچار ہیں، کوئی ساݙا حل کرو، اساں کھوتا ریڑھیاں تے ولا ولدے ہیں۔ موٹر سائیکلاں کوں ویچ ݙتا ہے۔ ویچ ݙتا ہے، بھا لئی سے، 20000 دا موٹر سائیکل 5000 دا ویچے، 5000 والی ریڑھی 15000 دی کیتی ہے۔ اوئے۔ بھئی، ایندا خرچہ کائنی۔ اچھا، جیلے ڈیزل پٹرول گھٹ ہن، اوں ویلے تساں ریڑھیاں کیویں ویچیاں؟ اوں ویلے ویچیاں نے، اساں کہ انہاں کڈھوں، انہاں دا رواج ہی نہیں، ہݨ ولا رواج ولا کھڑے پئے۔ اچھا۔ کہ پہلے سستیاں ویچیاں؟ ٻہوں سستیاں ویچیاں، ہݨ مہانگیاں ہن۔ ہݨ 20000 دی ریڑھی ݙیندے پئن۔ پٹرول دی وجہ توں۔ ریڑھی کھوتے کھوتی دے نال کے کلی؟ خالی ریڑھی۔ خالی ریڑھی۔ کھوتی ہݨ 10000 دی، 12 دی ملدی پئی ہے، جیڑھی 5 دی ملدی ہے۔ اچھا۔ ٻہوں ذلیل ہیں۔ اے تساں ݙیکھدے پئے ہوسو، ہر عوام پٹرول تے ڈیزل کول سڑی پئی ہے۔ موٹر سائیکل ویچ کے ولا جلے ریڑھیاں گھنݨ آئے ہن تاں انہاں دے ریٹ اسماناں نال ڳالھیاں کرݨ لڳ ڳئے ہن۔ بیچارے بڑے تنگ تھئے پئن۔ پھیری لینے نکھے جیڑھی ہے، برتن 100 روپے دا اڳے وچیندے ہاسے، او رناں اوندا 80 وی بڑا مشکل نال ݙیندی ہے۔ اے ہک بھرا میرا ٻیٹھا ہے، اے کیسے استاد نپی ٻیٹھا ہے؟ گݙے۔ گݙے نپی ٻیٹھا ہے، ریڑھی دے اُتے چڑھا ٻیٹھا ہے تے گݙے نپی ٻیٹھا ہے۔ گݙے دی کے ڈیمانڈ ہے استاد؟ اے گݙے کھڑی ہے، گݙے دے کتنے پیسے منگدا ٻیٹھا ہے؟ 7000۔ 7000 روپے اچ ݙیکھو، چنڳی VIP قسم دی کھوتی ہے۔ کوئی کھوتی آکھدا ہے، کوئی گݙے آکھدا ہے، تے گدھا گدھی وی آکھدے نے جی۔ تے ڈیزل پٹرول دے بارے تیرا کیا خیال ہے؟ کیویں ڈیزل تے؟ ڈیزل پٹرول جو چڑھا ہے، ہاں۔ تے عوام کیویں وت کھوتیاں تے نہیں ول آئی؟ ایویں ہر ڳل ہے سر۔ ہیں؟ ہاں۔ کھوتاں دے نال کوئی نویاں ریڑھیاں چائی ودا ہے تے کوئی پراݨیاں چائی ودا ہے۔ مکمل سیٹ وچیندے ودے ہن۔ اے تاں میکوں لڳدا ہے کوئی خچر کھڑے۔ چنڳا VIP قسم دا۔ جی تاں دوستو، کیسی لڳی ہے میری ویڈیو؟ تہاکوں امید کرینا تہاکوں ساراں کوں چنڳی لڳی ہوسی۔ جیڑھے پٹرول ڈیزل توں تنگ ہن، انہاں شئیاں تے آ ونڄو، کھوتیاں ریڑھیاں گھنو تے تگڑک، تگڑک، تگڑک دبی ونڄو۔ جیڑھا سفر اے بہترین قسم دا سفر کرے، سری کھاندا ہے۔ ویڈیو کوں شیئر کرنا ہے، لائک کرنا ہے، بیل آئیکن دے بٹن کوں دباوݨا ہے تے چینل کوں سبسکرائب لازمی کرنا ہے میرے بھائیو۔ اوکے جی، اللہ حافظ۔